अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। اليوم احنا نشتري سمك. شوف هنا سمك كيف تازة. هنا نفر بيو 300 روبية كيلو، واللي هذا تحت واللي هذا فوق 350. احنا اشترينا اللي هناك 400 اللي ما في شوكة. هنا अद्धा कर दो, ਉਹਨੂੰ ਵੀ ਅੱਧਾ ਦਵਾਂ ਨੂੰ ਅੱਧੀਆਂ ਕਰ ਦੇ, ਇਹਦਾ ਸਾਰ ਕੱਟ ਕੇ ਫੇंक दे, सिर नहीं चाहिए। आधा चुप समझ के आधा है ना पियो। यानी 300 कम 40 रुपया वाहिद, यानी 7 ريال ونص كيلو. 8 ريال كيلو اللي مرة كويس، اللي ما في شوكة إلا واحد عظم. هذا زي كده، هذا السمك هنا पियो। दो करने नहीं आएगी, दो रखा दो है। كيف هذا؟ هنا في كمان نفر بيو، هنا سمك كمان. هنا في سمك جاب من نهر. هذا حق نهر، ما في حق بحر، حق نهر. هذا سمك ما في ريحة، ما في أي حاجة، طازة مرة. هذا اللي بيو باكستاني، يسوي هنا ميزان على طول، يسوي صغير كبير كل شيء جاهز. عليك. السلام عليكم.